تابعوا برنامجكم شكون غادي يستثمر في مشروعي سبيسيال ستارت اب. اكتشفوا المزيد على الموقع inov.inwi.ma. انوي معكم كل يوم. عشرين نوفمبر تاريخ اللي غادي تتابعوا فيه برايمات برنامج شكون غادي يستثمر في مشروعي على قناتكم دوزان. في انتظار هذا التاريخ اجيو نكتشفوا اليوم جوج من رواد الاعمال في مواجهتهم مع لجنه الاختيار النهائيه واللي ممكن يكونوا من ضمن 24 اللي غيدوزوا البرايمات. البدايه غادي تكون مع محمد. جينا بهاد ليدي او طونك انجينيور بغينا نسخروا هاد لي كونيسونس ديالنا اللي ممكن انها تفيد الفلاحه واللي هي كتمثل واحد الرافعه اقتصاديه مهمه بالنسبه للبلاد ديالنا المغرب وكذلك القاره الافريقيه. الشراكه ديالنا في هاد البوت كامب غتمكننا اننا نتلاقاو مع دي كوتش مع دي زيكسبير اللي غيفيدونا باش نبريباريو لو بيتش فينال اللي غادي يكون قدام واحد الجوري اللي عندهم نظرات مختلفه للبيزنس اللي كنديروا. Je ferai ça, le mieux d'y aller pour défendre le projet. Donc le client d'Yel, qu'est-ce qu'on a ? C'est un témoignage d'un client avec lequel on travaille. Le secteur qui se trouve aujourd'hui, il y a beaucoup de difficultés. Ça va, très bien passé. Ils ont bien compris déjà la présentation. Ce qui est bien, les questions bien choisies, il faut apporter la bonne réponse. والآن غنتقلوا عند رضوى. J'ai intégré le digital par amour et cet amour s'est concrétisé par la création de la première start-up en 2014. À un certain moment, le projet خدا واحد l'ampleur et هنايا حنا فكرنا اننا حنا محتاجين des investisseurs ماشي pour l'investissement en termes d'argent mais plutôt les connaissances ديالهم, le savoir-faire ديالهم et la capacité à scaler les dazo منها باش وصلوا لاون échelle internationale. هذا لو passage ما يمكنش يدار الا الا كان une bonne qualité ديال pitch, un bon accompagnement et surtout une bonne approche ديال la problématique ou كيفاش تبيع le produit. J'ai la pêche. On peut faire ce qu'on a appris et ce qu'on aime faire. Il faut vraiment, vraiment, vraiment que tu apprennes à respecter le temps qui t'est donné par le juge. Alors c'était bien, tellement bien que j'ai pas eu le temps de terminer. Peut-être que comme là, mazal en détail, qu'on aurait connu là encore plus enrichissant. واش هاد المشاركين غادي يتمكنوا من الوصول للبرايمات الاخيره؟ الجواب غادي نعرفوه ابتداء من 24 نوفمبر في شكون غادي يستثمر في مشروعي على قناتكم دوزان. اكتشفوا مبادرات انوي لتطوير المقاولات الناشئه على الموقع inov.inwi.ma. انوي معكم كل يوم.